إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين مالک حاضرین مجلس دے گناہ معاف فرما مالک محمد والے محمد صدقہ بانیاں نے مجلس دے گھروں سرکار شبیر دے دکھ دے صدقہ ہر قسم دیاں دکھ تکلیفاں دے فرما چاچے محمد حسین نو مولا شفا عطا فرما نال بچیاں دے بہن بھراں دے بادشاہت فرما تساں جڑے دل وچ نیک خواہش لے کے بیٹھے ہو مالک ہر دی نیک خواہش پوری فرما او ویڑے ہمیشہ وسن جتاں حسین بادشاہ دا ذکر ہوندا ہے او جائیں ہمیشہ آباد رہواں جتاں مظلوم دے ماتمی رہندے اللہم صلی علی محمد و آل محمد باواز بلند صلوات پڑھو مجلس آزادی قبولیت واسطے اونچی صلوات پڑھو مریضاں دی صحت یابی واسطے باواز بلند صلوات ایک صلوات جتنا جہن دے ذہن دے وچ آل محمد دا مقام بلند ہے اتنی بلند صلوات آغاز مجلس ہے میرے نال پہلے پڑھن والے یا میرے نال بعد وچ پڑھن والے کروڑاں مرتبہ بہتر حسین دے ذاکر موجود ہیں میں تمام ذاکرین دا بھی نوکر مومنین دا بھی نوکر میرا ہر اس بندے دی جوتی تے بوسے جاندا علی امام میرے بعد ملک دی مایا ناز ہستی ملک امیر حسین جعفری صاحب میرے برا نے او تشریف فرمائے نے تے میں اس جلسے دا بانی ہاں ایک بانی دی حیثیت وچ حاضر ہاں تو بانی دا حق بن دے جتنا گھٹ پڑے ٹھیک ہے نا تو میں اجازت ہوئے تے امام حسین بادشاہ دا ذکر تھوڑی دیر پیش کر لوں سونے جی صلوات پڑھو جتنا مجمع ہے اتنی صلوات دی آواز نہیں اونچی صلوات پڑھو زمانے دا ہر ایک ولی چھوڑنے وا تھوڑا جا بیدار ہونا ہے زمانے دا ہر ایک ولی چھوڑنے وا میں دنیا دی ہر ایک گلی چھوڑنے وا سر چوے نہ دے اس زمانے دا ہر ایک ولی چھوڑنے وا میں دنیا دی ہر ایک گلی چھوڑنے وا میں عابد ملنگاں دی صف چوں نکلدا جے ملاں دے آکھے علی چھوڑ دیاں اے بسم اللہ کراں اے دارے جڑا نعرہ مرے سی بسم اللہ کراں جڑا نعرہ مرے سی علی دی زواری کرے سی اے دارے بادشاہ فرمائندے جڑے بندے جڑے ساڈے منن والے حسین دے ذاکر نال ہاتھ بلند کر کے بلند نا او ذاکر نال نہیں اسا چوڑاں دا سلام کریں دے ہاتھ بلند ہو من حیدری زمانے دا ہر ایک ولی چھوڑنے واں میں دنیا دی ہر ایک گلی چھوڑنے واں میں عابد ملنگاں دی صف چوں نکلدا جے ملاں دے آکھے علی چھوڑ دے واں بے فیض انسان دا کیا فائدہ توجہ ہے میرے پاس ہے بس آخری قطعہ سناونا چاہنا بے فیض انسان دا کیا فائدہ خوش نصیب ہو جڑے علی دے ذکر وچ بولیندے ہو اس زبان دا کیا فائدہ جڑی سولم تے بولے تے علی دے ذکر وچ نہ بولے بے فیض انسان دا کیا فائدہ جابر سلطان دا کیا فائدہ تے جڑی ذکر علی وچ نہ بولے اون چول زبان دا کیا فائدہ ہاتھ بلند ہو ون اعوذ باللہ من الشیطان اللین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات
الحمد لله رب العالمين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين الصلوات صاحب تاج والمعراج سیدنا و شفیعنا و بلقاسم محمد محمد المصطفی اشرف الانبیاء وال مرسلین الصلوات وعلى خیئیه ووزیرئی ووارث علم الاولین والآخرین اسماء المرفوع المنقوش في الله والقلم فاتح دبر العلم والحنين والد زبدين ابل الحسن وال حسین نعرہ حیدری بہت مہربانی بہت سونا حسین بادشاہ دے ذکر وچ بولے ہو آغاز مجلس ہے ٹائم ضائع نہیں کرنا چاہندا چونکہ ڈھیر سارے مظلوم کربلا دے میدان خام میرے بات موجود ہیں دل چاہندے مجلس دی ابتدا روندی اکھاں تو ہوئے میں مسافر شام دا ذاکراں علی دی رلی و دی دا ذاکراں دعا پہ منگ دا او جا ونج ویکھیں جتھے زینب بہ بہ کی ڈردی رہی ہے دل چاہندے تھوڑا پڑھا یا زیادہ جتنی دیر پڑھا علی دی رلی و دی دے مسائل پڑھا علی دی درد سناوا چونکہ حسین دا محرم قریب آمن والے راج راج علی دیاں دیاں مکان ڈسو جا جا تے آزادار مظلوم کربلا دے حسین دے مدا خانہ دا انتظام بھی کریندے جو کیڑا ذاکر سن علی دیاں دیاں دے رج کے مصائب سنا سی اثر رج کے علی اکبر کو روسوں بی بی دے برکے کو روسوں تو میرے دل چاہندے میں زارا دیاں دیاں دے وستے ویلے دے چار بین سنا ایک گال توں بعد میں درد پہ شروع کرنا بسم اللہ کراں علی دیاں دیاں تن کسے غم وچ مبتلا نہ کرن کوئی دکھ نہ دیون اے ماواں تے دیاں دی اپنی قسمت اے اللہ دا دین بچاون تے محمد دی شریعت بچاون تے انج کسے نبی دے پتر نہیں رلے جویں علی دیاں دھیاں رلے علی دیاں دھیاں دی حسین دی ماں دی اپنی قسمت میں کال میں دین تو سونا ہے بڑا سونا ہوں جملہ آکھے او پہ فرمائن دیا ان جاندہ بھرا کوئی نہ اسن مسلمانہ گھارا مارے تو سن توجہ نہیں کی تھی جاندہ بھرا کوئی نہ انہوں مسلمانہ گھرا مارے تو جاندے 18 بھرا ہیں انہوں مسلمانہ بازار چاہ مارے جاندہ بھرا کوئی نہ او آدھی آئی آج میرا کوئی بھرا ہو گیا تو جاندے 18 بھرا ہیں او بازار شام آدھی آئی میں 18 بھرا ہوں دی بے وارث بہنا دید میرے پاس ہے خیال میرے پاس ہے علی دی رولی دی اندے چار بھرا آیا
والبهار بارا یجڑے جمل دید میرے پاس سے کریں دو وین سنامنے اجڑ گئے نہیں علی دیاں دیاں رول گئے نہیں علی دیاں دیاں حسین دا محرم قریبا منا لے دعا پہ منگ دا انشاءاللہ کس غم وچ مبتلا نہ ہو میں علی دیاں دیاں تیرے دکھ دور کرن اے جڑا ممبر ہے نا اے حسین دی قبر ہے اے حسین دا جنازہ ہے حسین دی میت دید میرے پاس ہے ریا نیا دی شاکو شاکو گزارا وطن دید میرے پاس ہے حسین دے ماتمی آمڑے شروع ہو گئے تو میں صرف دو وین کرنے ہیں میں آکھیا اے حسین دی میت ہے نا اے حسین دی قبر ہے نا واٹا گلیں دا ویا کے اجڑے بن دیا ہے ارمان سے گل دے جنگلاں کنڈے کرومن پلیاں عمل میں بسم اللہ کرام ہر بندی توجہ ہو گئی ہے ہن آسے پاسے دا خیال چھوڑ کے عام ہاتھ نہ سمجھے حسین دے ذاکر دے ہاتھ ہیں دید میرے پاسے ہوئے جنگلا گڈے کرومن پلیاں عمل صرف میں حسین دے ماتمی دے انتظار پہ کردا جو بہ ونجے دید میرے پاس ہے اے حسین دی لاش اے حسین دی قبر دید میرے پاس ہے کوئی ایک میت وکھاؤ جس میت اتنی مخلوق ہوئے ترون اللہ کوئی نہ ہوئے اے جڑے لے دربار دے اندر داخلوں میں اے سوچ کے آیا کر 72 جنازے جنہ دفناونا او شام ٹر گئیاں میں بسم اللہ کراں ایک میں بسم اللہ کراں ہاتھ نہ بننے دے حسین اے جڑے لے دربار دے اندر داخلوں میں اے سوچ کے آیا کر 72 جنازے جنہ دفناونا او شام ٹر گئیاں ایک وائن کریں دی گئی ہیں من رومن کائن ندا وقت ملی گڈا میرے اکبر کروویں گڈا میری چادر کروویں ایک درد ہو گئے ایک درد ہور پڑا چا بھائی امیر حسین حسین دا منظوری اللہ دا کریں اللہ دی کائنات چڈو قیدی لاوارس گزرین سوال کرو زہد رضا کیوں جنگلاں کریں نہیں جڈا بھی کوئی غریب ہوئے ہوندا کوئی نہ کوئی وارس ہوندا ہے ہن جواب دے کیڑے قیدی لاوارس گزرے نے پہلا قیدی 19 پتراں دا پیو جائیں دا نام موسیٰ کا دمائی لاش پلے بغداد تے پئی رہی جائیں دا جنازہ پڑھنا لا کوئی نہ اور جائیں کو دفن کرنا لا کوئی نہ میں بسم اللہ کرام ہن برداشت کرے سو دوجا قیدی لاوارس دوجا قیدی لاوارس ای شام دا قیدی جائیں کو شمر ماریا غریبا دے کمینا جتنا مرضی آئی مار تیڑے ہاتھ نہ بڑھا لگوئی نہیں پر میں تیڑی منت کریں نا اون ویلے نہ ماریں جدا میری بہن پی ویدھی ہوئے تو ظلم کریں نا دیئے ماں میرے بھران چھوڑا وانا لگوئی نہیں مائے بسم اللہ کرام
ਧੀ ਜੰਮਦੀ ਹੈ। ਹੁਣ ਜਿਹੜਾ ਮੈਂ ਵਹਿਣ ਕਰਨ ਲੱਗਾ ਨਾ, ਇਹ ਵਹਿਣ ਨਹੀਂ ਭਾਈ ਜਾਨ, ਮੈਂ ਮਿੰਨਤ ਕਰਨ ਲੱਗਾ। ਕਿਬਲਾ ਸਾਮ ਹਾਮ ਹੱਥ ਨਾ ਸਮਝੇ, ਹੁਸੈਨ ਦੇ ਜ਼ਾਕਰ ਦੇ ਹੱਥ ਸਮਝੇ। ਧੀ ਜੰਮਦੀ ਹੈ ਤੇ ਪੇਕਿਆਂ ਤੂੰ ਲੈਣ ਲੱਗਦੀ ਹੈ, ਧੀਆਂ ਲੈ ਪਿਓ ਬੈਠੇ ਹੋ ਸੋ। ਜਿਵੇਂ ਧੀਆਂ ਤਿੰਨ ਪਿਆਰੀਆਂ ਨੀਵੇਂ ਹੁਸੈਨ ਕੋ ਪਿਆਰੀਆਂ ਆਇਨ। ਇਹ ਜੁਮਲਾ ਮੈਂ ਇੱਕ ਮਜਲਸ ਚ ਪੜੇ, ਸੈਦ ਰੋਂਦਾ ਉੱਠੀ ਗੜੇ ਟੇਕਿਆ ਤੇ ਇੰਜ ਨਾ ਆਖ, ਜਿਵੇਂ ਹੁਸੈਨ ਨੂੰ ਪਿਆਰੀਆਂ ਨੀਵੇਂ ਸਾਕੂ ਨਹੀਂ। ਧੀ ਜੰਮਦੀ ਹੈ ਤੇ ਪੇਕਿਆਂ ਤੂੰ ਲੈਣ ਲੱਗਦੀ ਹੈ, ਪੇਕੇ ਅਮੀਰ ਹੋਵਨ ਤੇ ਭਾਵੇਂ ਗਰੀਬ ਹੋਵਨ, ਧੀ ਕਫਨ ਹੀ ਮੰਗਦੀ ਹੈ। ਆਦੀ ਹੈ ਜੱਡਾ ਮੈਂ ਮਰ ਵਿਆ ਮੈਡਮ ਮਈਅਤ, ਮੈਂ ਡੇ ਪੇਕੇ ਵਤਨ ਪਹੁੰਚਾਵੇਂ, ਮੈਂ ਮਿੰਬਰ ਪੇ ਛੁੜੇ ਨਾ। ਆਦੀ ਹੈ ਮਰ ਵਿਆ ਮੈਂ ਡੇ ਪੇਕੇ ਵਤਨ, ਮੈਂ ਡੇ ਮਈਅਤ ਪਹੁੰਚਾਵਨ, ਦੁਨੀਆਂ ਦੀ ਹਰ ਮਜ਼ਦੂਰ ਮੁਸਾਫਰ ਹੈ, ਕਹਿ ਜ਼ਾਕਰ ਤੇ ਕਹਿ ਆਲਮ ਤੇ ਕਹਿ ਖਤੀਬ ਤੇ ਸਵਾਲ ਤਾਂ ਕਰੇ ਆ। ਇਹ ਜੋ ਦੁਨੀਆਂ ਦੀ ਹਰ ਮਜ਼ਦੂਰ ਮੁਸਾਫਰ, ਇਹਦਾ ਸਫ਼ਰ ਮੁੱਕਦਾ ਕੱਢਾ ਏ, ਇਹਦਾ ਸਫ਼ਰ ਉੱਡਾ ਮੁੱਕਦਾ ਏ, ਜੱਡਾ ਕਫਨ ਪੇਕਾ ਹੋਵੇ, ਕਬਰ ਭਿਰਾਵਾਂ ਦੇ ਸ਼ਹਿਰ ਜੋਵੇ। ਅਰਮਾਨ ਇਸੇ ਗੱਲ ਦੇ ਅਲੀ ਦੀਦੀ, ਅਜਾ ਤੱਕ ਮੁਸਾਫਰ ਹੈ, ਨਾ ਕਫਨ ਪੇਕਾ ਮਿਲਿਆ, ਨਾ ਕਬਰ ਭਿਰਾਵਾਂ ਦੇ ਸ਼ਹਿਰ ਚ ਬਣੀ। ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਅੱਬਾ ਤੇ ਹੁਸੈਨ, ਜਿਵੇਂ ਸੋਹਣੇ ਪਏ ਵਸਦੇ ਹੋ, ਅੱਜ ਦਰਮਿਆਨ ਚ ਬੇਣ ਦੀ ਕਬਰ ਉਹਨੇ ਆ। ਹੁਸੈਨ ਕੱਢਾਂ ਕੱਢਾਂ ਪੁੱਜਾ, ਹੁਸੈਨ ਤੇਰੇ ਦਰਦਾਂ ਦਾ ਕੀ ਹਾਲ ਏ। ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਮੈਂ ਆਖਿਆ ਧੀ ਜੰਮਦੀ ਏ ਤੇ ਪੇਕਿਆਂ ਤੂੰ ਲੈਣ ਲੱਗਦੀ ਏ, ਪੇਕੇ ਗਰੀਬ ਹੋਣ ਤੇ ਭਾਵੇਂ ਅਮੀਰ ਹੋਵਨ, ਧੀ ਕਫਨ ਹੀ ਮੰਗਦੀ ਏ। ਮਿੰਨਤ ਜਿਹੜੀ ਗੱਲ ਦਾ ਕਰਦਾ ਪਿਆ, ਧੀਆਂ ਨੂੰ ਜਿਤਨਾ ਦੇ ਸਕੇ ਦਿੱਤਾ ਕਰ। ਇਹ ਧੀਆਂ ਨਵਾਣਾ ਮਾਲ ਆਉਂਦੀਆਂ ਨੀ, ਪਰਦੇਸੀ ਮਾਲ ਆਉਂਦੀਆਂ ਨੀ। ਇਹ ਲੋਕ ਗਲਤ ਕਹਿੰਦੇ ਜੋ ਰਸੂਲ ਧੀ ਨੂੰ ਦਾਜ ਨਾ ਦਿੱਤਾ। ਅਗਰ ਰਸੂਲ ਧੀ ਨੂੰ ਦਾਜ ਨਾ ਦਿੱਤਾ, ਵਤ ਸ਼ਾਮੇ ਗਰੀਬਾਂ ਕਿਹੜਾ ਦਾਜ ਆ ਜਿਹੜਾ ਲੁੱਟੀਦਾ ਰਿਹਾ। ਕੁਬਰਾ ਵਧਣ ਤੋਂ ਟੁਰਦਿਆਂ ਦੀ ਆਈ ਅੰਮਾ, ਮੇਰਾ ਪਿਓ ਮੇਰਾ ਦਾਜ ਵਧਾ ਕਿਉਂ। ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਥੱਕ ਗਏ ਬਸ ਚੱਕਰਾਂ, ਇੱਕ ਦਰਦ ਹੋਰ ਸੁਣਾਵਾਂ। ਮੈਂ ਆਦਾਂ ਜਿਹੜਾ ਗਰੀਬ ਹੋਵੇ, ਤੇਰੇ ਕੋਲ ਖਾਣ ਵਾਸਤੇ ਕੁਝ ਹੀ ਨਾ ਹੋਵੇ, ਕੋਈ ਸ਼ੈ ਦੇਵੇਂ ਨਾ ਦੇਵੇਂ, ਕੰਨਾਂ ਵਾਲਾ ਜ਼ੇਵਰ ਜ਼ਰੂਰ ਦੇਵੇਂ। ਅਗਰ ਤੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਕੰਮ ਕਰਨ, ਤੇਰਾ ਜ਼ਿਹਨ ਕੰਮ ਕਰੇ, ਕੰਨਾਂ ਵਾਲਾ ਜ਼ੇਵਰ ਧੀ ਦੇ ਕੰਨ ਵਿੱਚ ਆ ਪਵਾਵੇਂ। ਨਾਲ ਹੌਲੇ ਹੌਲੇ ਬੋਲੇ, ਧੀ ਸਾਵਰੇ ਜੋ ਮੰਗਣੀ ਦੇ ਜੋੜੇ, ਕੰਨਾਂ ਵਾਲਾ ਜ਼ੇਵਰ ਨਾ ਦੇਵੇਂ। ਧੀ ਪੁੱਛਿਆ ਬਾਬਾ ਕਿਉਂ ਨਾ ਦੇਵਾਂ, ਰੋ ਕੇ ਆਖੇ ਮੇਰੀ ਧੀ ਮਤ ਮੈਂ ਨਾ ਹੋਵਾਂ, ਤੇਰੇ ਤੇ ਮੌਤ ਆ ਵੰਜੇ। ਇਹ ਕੰਨਾਂ ਵਾਲਾ ਜ਼ੇਵਰ ਤੇਰੇ ਕਫਨ ਦੇ ਕੰਮ ਆ ਸੀ, ਉਹ ਗੁਜਰਾਂ ਲਿਆ ਲਿਓ ਇਸੇ ਗੱਲ ਦਾ ਅਰਮਾਨ। ਇਹੋ ਤੁਰਤ ਆਇਨ ਜੋ ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਜ਼ਾਰ ਜਾਦੀ ਆਈ, ਰੋਂਦਾ ਕਿਉਂ ਹੈ। ਆਦੀ ਹੈ ਮੈਂ ਕੋਈ ਕਫਨ ਮੰਗਣਾ ਹੈ, ਕਫਨ ਅਮੀਰ ਫਿਰਾਵਾਂ ਤੂੰ ਮੰਗੀ ਦੇਣ। ਆਦੀ ਹੈ ਤੂੰ ਮੇਰਾ ਗਰੀਬ ਫਿਰਾਏ, ਅੱਜ ਮੇਰਾ ਕਮਾਕ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਅੱਜ ਮੇਰਾ ਅਕਬਰ ਹੋਇਆ, ਅੱਜ ਮੇਰਾ ਸਗਰ ਜਵਾਨ ਹੋਇਆ। ਮੇਰਾ ਦਿਲ ਚਾਹੁੰਦਾ ਤੜੇ ਰੋਵਣ ਦਿਲ ਬਣ ਗਏ। ਇੱਥਾਂ ਅਲੀ ਦੀ ਰੁੱਲੀ ਹੋਈ ਧੀ ਦਾ ਬਾਜ਼ਾਰ ਦਾ ਇੱਕ ਬੰਦ ਸੁਣਾਵਾਂ ਚਾਹ। ਆਦਾ ਪਿਆ ਇਸਲਾਮ ਦੀ ਗੈਰਤ, ਇਸਲਾਮ ਦੀ ਗੈਰਤ ਉਹ ਪਹੁੰਚ ਗਈ, ਉਹ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਵਿੱਚ ਸਰ ਨੰਗੇ, ਉਹ ਉਦੋਂ ਭੀੜ ਵਧੀ ਬਦਮਾਸ਼ਾਂ ਦੀ, ਗੋਰਾ ਬਾਜ਼ਾਰ ਦਾ। ਜੀ ਜੀ ਜੀ, ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ। ਉਹਨੋਂ ਭੀੜ ਵਧੀ ਬਦਮਾਸ਼ਾਂ ਦੀ, ਅਗੁਰਾ ਬਾਜ਼ਾਰ ਦਾ। ਅਗਲਾ ਜੁਮਲਾ ਸੁਣ ਸੇ,
آدھا پیا خاتون دی دی ابر جایا کی دے پی ہار تو چادر منگے تھئی انج مہمانی آن دی مادی گیا بدل لباس دا آرانگے جی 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 میں بسم اللہ کرم بہت سونا پہ رونا ہے میرے سے دی مہیلا سو گئی ہے مکاوا چاہ اون جاتے آئیے جتے بھیراواں دے رلے بیاون دے ڈا دین آئی ٹائڈی کھڑوتی رہیے بازار سجدے رہن دربار لگ دے رہن بطول دیاں دیاں تینوں آ کھڑوتیاں رہیاں نا جڈا ٹائڈی دے بعد بطول جی دھی دا چاچا جی پہلا قدم بازار دے وچ آئے بی بی حکل مار کے آ دیا مسلماناں مینوں چادر دیو میں تواڈے نبی دی دھیاں کوئی جواب نہیں ملیا جڈو جا خطبہ پڑھے حکل مار کے آ دیا چادر دیو میں سچی ماں دی سچی دھیاں وعدہ کرے نیاں اگلا موڑ عبور کر کے ولاڈے سا یا اس سے موڑتی آئیے جتے زیادہ بھیڑ آئی مکانہ دیا چھتاں تے عورتاں چڑھیاں جس جملے واسطے میں محنت کیتی ہے بھائی جان ایویں پتھر مارن دا ارادہ کیتے یا میرے امام نے تھوڑا جا سر نو جھٹکا دتے رو کے وین کر کے آ دین صفیہ توڑے تو تا پتھر نہ ماریا جڑا صفیہ اپنا نام سنے بھائی جان پتھر نے سماریا مکان دی چھت چھوڑی بازار دے چاہیے آن کے آ دیے کہہ دی میرا سلام اولے اولے آواز آئیے توڑ تو تا کہہ دی نیا کھیاں آدھے کہہ دی منو ایڈا سا تو میرے نا تو کی میں واقع میں جڑے ماتم کرنا چاہدے ہو سید دی آواز آدھے صفیہ تو تا نام آدھے میں تیرے زندگی دی ہر ایک لمحے تو واقفا تیرے نا صفیہ تو مالک بن نشتر صحابی رسول مالک منشتر دا نام آئے اس ویلے آواز آئیے میں نے دل چ کئی بول پائے گئے ذرا سر اچا کر میں سنجانا تو سجا دے سیدہ دے میں سجا دا دیکھا دیے کوئی کنیزہ قائد کرائی ودائیں اولے اولے آواز آئیے کنیزہ نیا او میری پھوپی زائنہ بھئی او میری پھوپی کلسوں میں او میری پھوپی بندہ ہون تک نہیں مکان دے سگیا صفیہ نے بھرے بازار قرآن منگائے اجا چند قدمہ دے فاصلے تے آئی یا قرآن نے پرواز کیتا ہے علی دی دیدار کے سر دا طواف کیتا صفیہ بہرا تے جان پئیے رو گیا دیا مان گئی تو سجا دے او تیری پھوپھی زینب مولا تا میں پننا چاہنی ہولے ہولے آواز آدھی سوچ کے پنے اے مدینہ نہیں شام تا میں کہہ دیا آدھی مولا منگنی کچھ نہیں ایک گل کرنا چاہنی آکھنا کے چاہنی ہے رو گیا دیا کتھے آج کل گا آئے وہ وسدہ آئے اوہ ماتم کا تیرے مذہب چھ ماتم جائے دے اوہ کتھے آج کل گا دی آئے وہ وسدہ آئے اوہ شہر دنا منڈس آئے دیکھ آدھے میں کوشش کر کے آئے وہ وانجڑے اوہ تھوڑیاں قیدہ دی اطلاع آئے دیکھ آدھے اوہ میں آکھ سے زینب آئے وہ رول گئی اور تیڑی کن گئی پاک وفائے اور کیوں پاک کریاں میں بسم اللہ کرا آخری مکان جڑج میں بسم اللہ کرا اگلا وین سنے میں بسم اللہ کرا آدھا پیاں کتھے آج کل غادی
او وسدائے او شہر دا نام ایویں قافلہ ٹرداں دا اے آخری مکان پڑے نا قافلہ ٹرداں دا اے ایویں میری ماں نے قران پڑھنا شروع کیتا اے ہلے ہلے آواز آئی سونا پیا پڑھدا اے اڈے کیا دن جڑا سر قران پیا پڑھدا اے کو پتھر مارو جڑا پتھر مارن دا ارادہ ہوئے بی بی دی آواز آندی عباس ہن سر جاویں ابا غازی دا سارا ہی گھوڑے دی گردن دے وچ بی بی دا نام آئے عباس ابا دے گھوڑے دی گردن چھوڑی اے علی دی دھی دے سر تے آئے ہلے ہلے آواز آئی عباس ہن اگر مسلماناں میرے موئے بھرا نو پتھر مارے میں تیری زامن نہ بڑسا جڑا کہ زامن نہ بڑسا غازی دی اکھاں چ خون لڑے علی دی دھی دے سر تے آئے ہلے ہلے آواز آئی روندا کیوں اے او چل غازی آدے او جیویں شام دے وچ او اج حکم ڈدئی او انج کربل جا بازار کے ہر موڑ پہ زینب نے صدا دی بازار کے ہر موڑ پہ زینب نے صدا دی سجاد سے پوچھو میرا عباس کہاں ہے مومنین چونکہ یہ دار الشفا ہے یہ دار